salawat ilaika ya Khair. دل میں روامی شور کھانچو سامنا چلے دیرا پاکیں خدائی قدرتاں حیران بیگا سوچوا دل میں روامی شور کھانچو سامنا چلے دیرا پاکیں خدائی قدرتاں حیران بیگا سوچوا چری دلیل ملکا پھری تو پنگوانے اربتاد مردمیگی ٹھائے پہی چھاڑ دیں پوڑی آنی سرا پرشا پرادرا رو وطن دیریں دیاتا کفتگا بھوتا دمائے سامان کسی مٹی بدننا چکڑا شیطان منکر لانتی کو بستگیں پندرہ شتاب رگ سونے امتان آدم خمائے ڈاڑی ہوا گندی مدانا بھانگو آخر کرب بے گرزا مردین پوری گندگی دا موت گردینی پدا پورا کنو شارون چوگی وران آئے کبا کو انبیاء پیغمبر عرشی وحی آشی کسارا دگ گفتا مومنہ مہر السلام آئی چلتا کافر یہودا منکران کو مشرکان ہارتا مار محمدی کلمہ دفنے دیڑی خدا تارسا قیامت مزین رائی پھنے میزان ڈیاڑا زلزلہ روز سفتین تمام راما بیارا بادشاہ اردے فرشتہ ارکھوں باری سرینا منچڑا مالنا ماں دیوان دستا بتیگا ہر کسا چپا گناہگاراں دہینے کے اس چاراں راستہ ہر کیڑ درجیں کوڑوائے کل تصویراں داتوا شیرہ تراما ہنگریں جوشیں زمیگا تفتوا سچیں خدا و پھول کھان قیامت روشا آخرہ دسے بیانا رفت سوچیں صورتیں آکٹ سا چونباڑ تھو دائی گرک سائے چے چال چکا خرچ دا چے خلقدہ سا بول سائے کومی حبیب امتان کومی حبیب امتا چے قیامت توشک سے دوشک برندے داسدہ چے کو غریبا وند سے مہنگی خدائی را سرا دروگا زمانہ سے خنین آؤں چلا کی عرصہ کو بازہ ٹھگی نمو پرچی دگونے چند بند بھی باقی بدن و بول سو بھی گنگ بہدوما مخنے مومنہ کو محمدی ہے امتا پنگ پیاد گئے را جنگلیں تارے شفادیر کنتا پاکا مخفیں فرق چو ظلم ید اللہ نامتا دا موت جوڑیں تھی دنوں مارن بلتی قیامتا یہ شیش نے وجہ نبی چٹا پسی دروگیں گڑا اللہ بچہ ہے نہیں سر جی ہیں یہ سیسنے بجھا نوی جتا پسی دروگیں گڑا کو پھلسرانی میں سلائے واسے بتیں گونوں مڑانے کی خبردی پول نومیزان کندانیاں مگانے پھیل پورے بھانگے ودین چلوں قیامتا کو رشوتی ہیں حاکمہ دو قاتلہ سکون شزا دو گاہ باڑا چولییں دماڑ گھورا بستگا ظالم ہنگولا سفتگو رش قیامتا میلا پنا سفیس چارا حق سارا پاسعیدانے چڑا پرونس کی صورتی بالا تروگوں سربرا حاجی پمانے کے دلے بارا گروگوں لنگرا سنا نبی باتیں سبی بھٹے کھلا سنجندرا مسیب جانا ڈرا بازیں ادھارا درتگا کسیں یہ لکے تو بہیدہ سے سومانی دلا جی سر کستے لکے تو بہیدہ سے سومانی دلا رب اذکریا دیکھتے نشتے مسیتے اندرا قاضی حدیثاں دل ہوں پاک اکتابان درتگا دے متحارے میں ذلے گل بیس میدہ تو جلانے کی نتیجانے ملویں جوائیں عملانی خدا سا مومنہ گتا کنے بران ربوں پور یا رب پسندے عجبی پور یا رب دروہی دوست رحم اکنار انجام باپا کا پسندے عجزی روحا بیارے فخرہ بلان دلی مولا کھنوں دھشتی محلانی بنا اللہ آمین پڑے با محمودہ لکھیا پھر دوست نے امادٹنے موتان میں روح سو پڑائے نبی سے نندگی عرصے کھنگی استفایا قادروں گے جاننے دے ماروی خان خازوں گے پولیس ملک میں کیسا بریانی سرامیت پیل مانگی واری ملک پھر گے تفتگا
جی اللہ وسناڑی نور بستاہرہ پیل وانگی وارگے ملکاں پھرے گے تفتغازی دے تروڑی حجتاں خرکاں ملوکاں ایک باب دال پیغمبر ولی استوستو سے تیرا صدر وزیر کو لشکراں تھامو ولی کافلا بندہ کیرا خان علی واس بھتا خنجگان سے ظاہراں ودرک بھی ذاتی کلے چینے پدا کو اللہ بست غیر ابھی سرین با خدا پیسیر موتی مور مو کسے سرائیں کسے پدا فانی دروگیں پوج سا حافظ فتح محمد آگے دیگو قرصیرون قائدی براکن کشتگا پھلے ملوکنا سیبتو ہندا وسیگا نشتگا ملتان سارسی مسے پھسی مکان ماڑی سراب مکل کساو استیبتن روگے سلانا دو برا جانا استر پوسو سویس گو اترانی حب کا سچے مکانا تیار بے پاکے امانا دا سوالاری گروخی گھر کتا موڑا لڑانا دن کتا تم پوسری پہارنا سیلان دیانا پجسان ہرنا سیلان دیانا پجسا دندی دری نگاہ پڑی آخر نمازا جگتا پاکیں قرآنی آجتان جھگار کلمہ امتا مگی نگاہ چپتا استا ملوکا لڈتا استعملو کالا دسا خواجہ سلیمان برکتی سینا دریا پجتا جی ادا کر دیں خواجہ سلیمان برکتی سینا دریا پجتا کوئی مشکلانی زامن سونا نبی سچے خدا بچے جوانی کھن سے مولا ترا سوکھا کھنا تی گندوا تنگون تمام کو بار سا بابا بیا تمام کو بار سا بابا بیا برسی محلہ جنتی حق کو سریا فنورا برسی محلہ جنتی حق کو سریا فنورا ماسا پچابرا ساہنے ارمان نیلی زندگاروں کے قبر رہے دنگران دیدے جسو بلنک دیرے جسو بلنکتا چکی سمیدے ہانستا ہے چھڑدمی سالو مڑا ویلا وسی گزار سیقا مسیطان اشتواسی اسپارا برکتی فرقان یادو برا کعبہ تیاری محبتان آج کعبہ تاہیں توا جلوان ترا پھجی برانگ وستی تیاری بیفتا اللہ دلے بندہ دلے بمنگی رب ارزا دولا کنے کی منظر مڑھی لہاں وستو دلا وارستی پاسا دین سنا فوٹو سناسی کعبہ فوٹو سناسی کعبہ نسک بیساں حسیوں ٹوکی نیاروں گولگا پتھر دلا ڈنگان جنو رندے نبی پتا درا کوڑی بیار پورا کسو سے منزلان استوستا قاضی سہیدی آنکھوں اے سفری موت سرام اے سفری موت سرا سجن دین ملکاں پھرندے ہن لبی پولوانی لوٹوا دستانی اے کوڑے جہانا سربرا سنگ کفتگے لنگا بنی ترن رب مرانگا پاپیا چلنے ایک متنسا مومنہ سمجھے دلا سنگور بگی لڈگی واپس نیاں سربرا ہچون منو کھیں دلے مارے لگی گئے ہر کسا کائی مدن زونے مدارے روزنی گا وقتگا کوڑی دروگے دھیر بے بالا روی گئے وقتگا میں سجلیں گالوں ہمیں لوڑی برے میں دفترہ کرا دے میرے کو دفترہ لوڑی برائے میں دفترہ دستان سلامہ بند دے حاجی علی محمد ماہر سے براساں خیر مخان محمدہ کوئی آرنا قادر کو ساگا جھوٹ گئے بختے دیا سی بادشاہ یعقوب مرگی ودتے ہیں پانسیلیں ہفتہ زورا پار گالا کے ستار سر چکے خدا لائکیں ستار سر چکے خدا یہ منظور کھمڑ مالکیں میں گنگنا
گئی دعا در بستگار زکنا پنجا خدای لنگرا شیطوت سادی اتلون جام باتے سے پدا بادن سمندر رام تیر بابلون باران دیا مرسارگان زیترے منظور گون تنگے دوار دو سمائی ظاہری باطن بلان ریزدہ دونیں جہانی منزلہ کل مشکلہ آسان کنا تھورا بسائی مالکہ تی کتنے تی برابرہ سب کن والا در بٹھے درجہ حدیثہ مسئلہ درجہ حدیثہ مسئلہ شامی گناہاں دیا دھوان تیران نمگانی درہ بشکہ محمد مطالعہ بے نبیہ منتا دل میرغامی شور کانچو سامنا چلن درہ پاکیں خدای قدرتاں حیران بیگاں سوچ گا